هذا كلينس بربع عمو، هذا كلينس بربع. عمي هذا كلينس بربع. لا عمي. بدي اصير مثل ذول الشباب، رجعوا يداومون ويسوون. انا يعني هم اريد اصير مثلهم. انا يوم اللي اطلع للشغل اهلي ياكلون، ويوم اللي ما اطلع ما ياكلون. وابوي رجال كبير يشتغل عماله، يشتغل عماله ويدفع لي الاجار، واحنا حالتنا تعبانة. انا معايش اهلي، يعني مواليد 2000، يعني هسه مثلي بعز الدلال. انا ما قاعد اجد، انا قاعد اشتغل، اريد اعيش امي واخواتي وابوي وامي واهلي. والله يا عم اطلع من 5 الساعة من البيت، ما ارجع لهم الا الساعة 3 و4. والله عم ذاك اليوم واحد رحت له قلت له عم تريد عليك؟ ها عم هو مشاكل، هو وحده وياه. ها عم والله تبل علي، يعني عم استصغرت روحي. قلت هسه انا لو حالتي زينة اجل هيك واحد عم لعد هاي السوالف ما تبكي. يعني هسه انا لو عندي امكانية وخير من الله ما اشتغل، والله ما اشتغل، والله اروح للمدرسة اعيش احسن حياتي. والله عم البارحة صعدوا ويانا جهال 2 بالسيارة، ها عم 2 صعدوا، عم شنطهم وملابسهم، ها ومبدلين وكاشخين، مبدلين وكاشخين، ويعني جايين من المدرسة قد حلوة. انا ليش ما اصير مثلهم؟ هاي من ولدت امي هاليوم هذا ما فد يوم فرحان والله، قضيته كله حزن بحزن. ايش قال الشغل وش قال البيت، ايش قال الشغل وش قال البيت. والله يا عمو ما فد يوم فرحان والله. من يجي المطر ببيتنا يخر علينا، يعني احنا نايمين ويخر علينا والله. هيك فتحة كبيرة بهذا البيت عمي ويخر علينا ينقط، يعني احنا شو يصير بينا بعد؟ والله يا عمي عمري كله ملابس مثل يعني حذاء حلوة، والله ملابس حذاء حلوة عمي. يعني هم بدي البس واشتري واسوي. يضربوني ويقتلوني، يعني انا شو مسوي؟ مو مثلهم عراقي. انا هسه لو ابنهم يحجون يسوون هيك وياه وتقول حسبي الله ونعم الوكيل. مرتضى، شو تحب انه تقول للناس اللي بقدك هسه جاي يتابعوك، الشباب اللي بقدك اللي جاي يشوفوك هسه وانت تتمنى ترجع للمدرسة؟ اي والله. شو تحب تقول لهم؟ شو اقول لهم؟ انا اقول لهم انا هم اريد ارجع للمدرسة، وحق موسى بن جعفر عمو، وحق كل حرف بالقران من الساعة 6000 ضاعت لعمي. وخاب محمود قال لي مرتضى يلا على السريع ترى قاعد يخابروك. ها عمو قلت له والله محمود وقف لي، بس وقف لي هسه انا راح اروح. ها عمو انا بالساعة ادور عليه وانه 6000 دينار، وكنت ابكي عليه لين ما لقيته، وانه 6000 تقول ضايع لي مليون. اما انا لو عندي ما اقهر عليه ولا ابكي. اي اي. ولقيتهن؟ لا. بسيطة بسيطة. انت باستمرار بالشارع. يا عمي يضربوني ويسووني يا عمي ويطردوني، يقولون المرة اذا بتشتغل بهاي الاشياء. اقول لهم عمي الرزق على الله، يعني انا عمي كل واحد هو 2 و3، تعرف السوريين عمو، ها 1 و2 و3، لا انا بوحدي ها عمو. ويعني من ذاك يوم مرة 2 موتوني تموت، لا عندي اخو يمي ويحاميني ولا عندي بن عم، يعني ما عندي واحد يحاميني لا ضربني، بس الله يحاميني. وبقيت ساكت؟ اي. ما قلت لابوك مثلا؟ والله قلت لعمي وقام يبكي، والله يقول لي لا لا عندي امكانية ما خليك تطلع. امك شو تقول؟ عمي شو تقول؟ ساكتة. والله اليوم انا طلعت. صار لي يومين ما طالع، اليوم طلعت بالقوة شلت روحي من الفراش. تعبان عمي، مثلي يظل نايم مرتاح. والله يا عمي شوف ولد جوارينا ولد عمي، عمي خير من الله، كل واحد تليفونه يسطوله بيده وملابس وطلعه. والله انا ما عندي عمي لا موبايل لا آية، هذا اشتريتها قد التليفون ونعمة، اقول الحمد لله والشكر. ما اريد اتفيق على واحد. شو تريد؟ كل العالم جاي يسمعك هسه، جاي يسمعك رئيس الوزراء، وجاي يسمعك الوزير، جاي يسمعك الناس المعنية، شو تحب تقول لهم؟ وانت طفل عراقي، هاي طفولتنا، بس اريد اوضح لكل العالم انه هاي طفولتنا احنا، هاي طفولتنا. بعده هو بعده بعمر بسيط وحامل مسؤولية، اللي مثله مثل ما ذكر هو بقية البلدان بعدهم مدللين حضن أمهم وأبوهم. هاي طفولتنا، وإحنا يبيع علاليك ويمسح جام بالشارع. وين البراءة بالموضوع؟ وباكر عقبه انه احنا من يكون هو مثلا لا سامح الله انه من يكون مجرم بالمستقبل، من يكون انسان غير محبب بالمجتمع، نجي ونسجنه ونحكمه اعدام ونعتبره كذا. مو احنا من يمنا، احنا من يمنا، احنا من يمنا. هذا لو محتضنينه من الصغر ما كان هيك صار. هذا لو مطينا احنا من الصغر ما كان هيك صار.